ربي زدني علما আবারও রব্বি জিদনি ইলমা ربي زدني علما রব্বি জিদনি ইলমা ربي زدني علما রব্বি ইয়াসসির ربي يسر ওয়ালা তুআসসির ولا تغسر ওয়াতাম্মিম বিল খায়র وتمم بالخير আউযু বিল্লাহি বিসমিল্লাহ দিয়ে শুরু করো আপনি أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون الذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون আচ্ছা ধন্যবাদ শুকরান